إخواني أخواتي، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم سي نور الدين الزنبي. أنا المسؤول الرئيس ديال الجمعية السوسيو ثقافية لمدينة بوفي. كما تعلمون مدينة بوفي ماشي بعيدة على باريس، هي موجودة تقريبا واحد 60 كيلومتر في الشمال ديال باريس في اتجاه مدينة أميان، وهي شيف ليو ديال ديبارتمون 60، هي معروفة مدينة بوفي. والحمد لله احنا مسؤولين على واحد كاين تران اللي بطبيعه الحال يمشي لتما من لاكار دو نور حتى لبوفي، طريق مباشر من لاكار دو نور لمدينه بوفي. والحمد لله هي مدينه فيها تقريبا واحد 60,000 ساكن، فيها واحد الجاليه ديال المسلمين اللي هي كبيره ما شاء الله، وعدد كبير من المغاربه كذلك موجودين في هذه المدينه. وحنا بحول الله سبحانه وتعالى بفضل الله سبحانه وتعالى عندنا واحد المشروع ديال بناء مسجد كبير في مدينه بوفي. هذه تقريبا حنا واحد 30 سنه وحنا كنتسناو في هذا المشروع هذا، وبفضل الله سبحانه وتعالى احنا بدينا في هذا المسجد هذه تقريبا واحد 3 سنين. راه تيحت لنا الفرصه من طرف المسؤولين ديال المدينه، باعوا لنا واحد القطعه ديال الارض اللي فيها 2500 متر وبنينا فيها واحد المسجد ان شاء الله. احنا دابا البناء راه طالع مزيان الحمد لله. وحنا الجمعيه ديالنا هي سوسيو ثقافيه اللي هي مسؤوله على هذا المشروع. كما تشوفوا الان في هذه لاماكيت هذه المشروع الحمد لله راه غادي مزيان. هنا في الشمال ديال لاماكيت هنا على اليسار راه الجانب الاداري راه كله الحمد لله باذن الله راه طالع مزيان وراه قريبا حنا ساليناه. هنا في الاخر ديال المسجد كاين المدرسه اللي غادي تكون فيها عدد كبير من الاقسام لتعليم اللغه العربيه والدين والاسلام للجاليه المسلمه والاطفال ديالنا، حتى هي راه تسالات الحمد لله راه طلعت وكملناها. ودابا حنا كنبداو دابا حنا في المشروع ديال المسجد، القاعه ديال المصلين ديال الرجال اللي هي الحمد لله راه طالعه، والفوق غادي تكون عندنا في الطبق الثاني النساء، والمسجد هو ديال الرجال غادي يكون فيه تقريبا شي 1000 مصلي، وديال النساء غادي يكون فيه تقريبا شي 500 مصليه. والفوق غادي يكون عندنا واحد القبه ما شاء الله زوينه، ويكون عندنا المناره ديالنا والحمد لله. ومؤخرا زدنا شرينا واحد القطعه ديال الارض فيها شي 5000 متر مربع هنايا على الشمال ديال المسجد، غادي نستعملوها كباركينغ، وعندنا فيها كذلك بعض المباني اللي غادي نستعملوها باش غادي تساعدنا في تمويل المسجد ديالنا. بالنسبه للتكلفه ديال المشروع، التكلفه الاجماليه ديال المشروع تقريبا واحد 5 مليون اورو. والحمد لله حنا من اللي بدينا هذا المشروع هذه واحد 3 سنين راه جمعنا تقريبا واحد 2 مليون، يعني 2 مليون اورو اللي ساعدتنا باش طلعنا المشروع. الحمد لله الان راه طالع مزيان، وحنا مازال كنستعملوا هذه المسائل هذه باش نطلبوا من جميع الاخوه اللي يساعدونا ان شاء الله، وكنمشيو للمساجد باش ناخذوا مواعيد ونجمعوا التبرعات اللي غادي تسمح لنا باش ان شاء الله نكملوا هذا البناء ديالنا وهذا الصرح ديالنا اللي هو مهم وكبير جدا لمدينه بوفي. وحنا نطلبوا من جميع الاخوه وجميع المسلمين سواء يعرفوا بوفي ولا ما يعرفوش بوفي انهم يتصلوا بنا، والحمد لله عندنا رقم الحساب وعندنا الجمعيه ديالنا معروفه. الناس اللي بغوا يساهموا معنا في المشروع ديالنا مرحبا بهم ان شاء الله. ها هو لو ريب، يعني رقم الحساب البنكي ديال الجمعيه ديالنا موجوده. الاخوان اللي بغوا يساهموا معنا الحمد لله مرحبا بهم، والله سبحانه وتعالى ما يضيعش الاجر ديال المحسنين، وما انفقتم من شيء فهو يخلفوه والله خير الرازقين سبحانه وتعالى. وهذا من فضل الله سبحانه وتعالى، نطلب الله سبحانه وتعالى يوفق جميع المسلمين لإتمام هذه المشاريع الخيرية. ونحن نحتاج إلى جميع المساهمين وجميع الناس اللي يبغوا يساهموا معنا في هذه المشاريع ديال الخير. وبارك الله فيكم والسلام عليكم. بالنسبه للكلمه باللغه الفرنسيه. Alors en français, je vais traduire rapidement. Donc moi je m'appelle Nordine Zinbi, je suis le président de l'association socio-culturelle Espoir et Fraternité qui s'occupe en fait de la construction de la grande mosquée de la ville de Beauvais. Alors la ville de Beauvais, c'est une ville qui est très connue, qui se trouve à 60 km dans le nord de Paris, en direction d'Amiens. C'est une ville qui fait 60 000 habitants. C'est le chef-lieu du département 60, donc département de l'Oise. Et nous sommes en train nous avons construit, en fait nous avons lancé un projet de construction d'une grande mosquée sur la ville de Beauvais, que nous avons commencé il y a maintenant 3 ans. C'est une mosquée qui est grande et qui va permettre en fait d'accueillir l'ensemble de la communauté musulmane de la ville de Beauvais et des alentours de Beauvais. Et comme vous pouvez voir sur la maquette ici, donc le projet avance relativement bien. Nous avons sur la gauche la partie administrative qui est pratiquement finie. Derrière la mosquée, donc une école qui va permettre d'accueillir les enfants pour l'enseignement de la langue arabe, de la religion musulmane, qui est pratiquement finalisée. Et actuellement, nous sommes en train d'attaquer la construction de la salle de prière pour les hommes au premier étage,
À l'étage supérieur, il va y avoir une salle pour les femmes. Alors la capacité d'accueil pour les fidèles, pour les hommes, est de 1000 fidèles. Pour les femmes, il y aura une capacité de 500 femmes. Au-dessus, il va y avoir un dôme magnifique qui va permettre de faire entrer de l'éclairage dans la mosquée. Et puis il va y avoir également un minaret. Et dernièrement, sur la gauche, nous avons également fait l'acquisition d'un terrain de plus de 5000 m² qui va nous permettre de l'utiliser en fait comme un parking de stationnement. Il y a également des constructions qu'on pourra utiliser pour financer la mosquée. Et donc nous espérons que tous les musulmans qui connaissent la ville de Beauvais ou qui peuvent nous aider. Le coût du projet. Alors le coût du projet, effectivement, le budget est estimé à 5 millions d'euros, parce que quand même le bâtiment il est important. Depuis le début, maintenant 3 ans, nous avons déjà collecté 2 millions d'euros, ce qui nous a permis d'avancer la construction. Et il nous manque encore environ 3 millions d'euros. Et c'est pour ça que nous faisons ces activités, comme l'animation de ce stand-là, pour essayer de collecter des dons et demander à tous les fidèles, tous les musulmans qui peuvent nous aider pour la construction de cette mosquée. Nous avons donc un compte bancaire. Notre association elle est officielle. Nous avons un compte bancaire que vous pouvez visualiser. Si vous pouvez effectuer des virements, nous aider, Allah subhanahu wa ta'ala vous récompensera. Comme vous savez très bien, le prophète alayhi salatu wa salam, il dit, celui qui construit une mosquée, Allah subhanahu wa ta'ala lui construira une demeure ou un palais au paradis. Et ça, je pense que c'est quand même la responsabilité de l'ensemble des musulmans de participer à ces grands projets de mosquées. Et merci à tout le monde. Merci beaucoup. Ouais, merci beaucoup. Merci.